أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم جنبا क्या पढ़ा? وإن كنتم جنبا फत्तहरू नहीं बेटे, तह नहीं है, तो मोटी आवाज वाली है, ठीक है। फत्तहरू وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم وليتم نعمته عليكم لعلكم تشكرون واذكروا نعمة الله عليكم وميثاقه الذي وثقكم به वसककुम, वाव को लंबा नहीं किया बेटे आपने। वसककुम बिही इज़ कुल्तुम समिअना व अतअना वत्तकुल्लाह इन्नल्लाह अलीमुम बिज़ातिस सुदूर या अय्युहल्लज़ीन आमनू कूनू कव्वामीन लिल्लाहि शुहदाअ बिल्क़िस्ति वला यजरिमन्नकुम शनानु قوم على ألا تعدلوا اعدلوا ठीक है। هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون وعد الله الذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة
وعد الله الذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر عظيم والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ هم قوم أن يبسطوا إليكم أيديهم فكف أيديكم आई दी को क्यों लंबा करी जा रहे हैं? दी को लंबा नहीं करना। आई यबसुतू से पढ़े, आई यबसुतू इलैकुम अयदियहुम फकफ्फ अयदियहुम अन्कुम إذ هم قوم أن يبسطوا إليكم أيديهم فكف أيديهم عنكم واتقوا الله وعلى الله فليتوكل المؤمنون सदक़ल्लाहुल अज़ीम। صدق الله العظيم